کبابم شد بالاخره ریڈی. دیگه دختر حاجی دست درد نکنه، چی یک سلاد جور کده. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. قاشا را سرمه کده، خینه ده دستای شیه. قاشا را سرمه کده، خینه ده دستای شیه. پیچ خو را بخش کده، از بله قاشای شیه. کشیده مثل الف قامتی رسای شیه. گل سرخی امید ما ده پرسیدون ممیه. گل سرخی امید ما ده پرسیدون ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. موگه کلو نوربن بی مثال مینا، 2 سال کمتر از مه سال مینا. مغول و خنتما و قد کشیده، امسال بهتر از پارسال مینا. سلام و وقت بخیر خدمت شما دوستای عزیز که بیننده چینل سروری هستین. امید مونم جور، صحتمند و سر حال باشین. دوستا، بسیار نفرا کامنت کرده بود که آقای سروری، این دفعه نوبت چاپس کبابه. چاپس کباب یک از بهترین کباب هسته. منی کباب گفته می‌تونین کینگ کباب که استه چاپس هسته. چاپس یعنی که همی قبرغه گوسفند، قبرغه هم نه، شولدر، شانه گوسفند را د ماشین بسیار نازک نازک پیس یا کٹ مونه، او را چاپس کباب جور مونه. و امروز ما ریسیپی ازی را بلده شمو بگم که چطور اخته کنید که او سافت یا نرم بایه. اگر او ایتر شخ بایه خوب اخته نشنه، ذایقه شی خوب نمایه و بسیار گرو خیده میشه. نرم بایه و بسیار ذایقه دار بایه. کدام کدام مساله را شمو امرایش قاطی کنید. خب دوستا، پرحرفی نمونم. اول اینجی که استه سیر و ادرک استه. ادرک یعنی گرم درو. بس اینجی ای خو پیاز استه. ای که استه پارسلی استه که د ایرانیش میشه جعفری، افغانیش خدا خود داره نداره. دیگه اینجی مساله جات استه، یعنی چاپس مساله شان استه، دیگه ازی استه، دیگه ازیش استه. خب اینایش بارال. دیگه اینالی ما ایره بلده شمو نشان میدم که چطور اخته کنین تا ای مزه‌دار بایه. ما خبر امی ره کل یاد دره، ولیکن بازم او رقم که ما یاد درم، او رقم که مزه‌دار مایه، بسیار کم آدما یاد دره. ویدیو را تا آخره بیننده باشین. اگر ویدیو خوش شما آمد، فقط کافیه که ویدیو را یک لایک کنید، نظر خو د کامنت نوشته کنید که دفعه بعدی ما چیز خیل پخته کنم. خب دوستا، از تمام اول که استه ماس را منی جوسر یک خورده انداز کنید تا که ماس گوشت را خورده نرم مونه. یعنی اگو چقدر ماس باشه که اینمی قدر کافیه. ماس که انداختین، بله شی اول سیر را انداز کنم. سیر را که انداختم، ایره کنم جوسر. کجا شنه خیره؟ نال سرخی. دوستا، وقتی که پیاز آدم جوسر می‌کنه، بسیار ایتر تند چشمای آدم را، آو از چشمای آدم میه، آو دیده ر بیرون می‌کنه. دیگه امی رقم که نشان دادم، سیر، پیاز، ادرک را، اینا را گلندر کنه یا جوسر کنه، از این لاته یک رقم تیکه باید چی کنه، شبقه کنه تا که آو از اینی رقم صاف آو برایه. ای آو بسیار تند استه، ای بسیار زود اخته مونه. بس اینی را قنجغه اینزی کسته ما اینال میکس کده جوسر مونم تا که مساله جور شنه. باز که کلش جوسر شد، این مساله را امرایشان کلش را میکس می‌کنم. مرچ سیاه، نمک، کلی چیزایش را از او بعد میکس می‌کنم، گوشت مساله می‌زنم. دیگه ویدیو را تا آخر بیننده باشین، جانم هستین. وقتش آمده که ما مساله را داخل از این پرتوم. این از این مساله یک تا، ایشم تیکه. ما باید قیچی می‌بردم پلوی خو میشتم، یعنی نه. ایشم یک قطعش لو شد. اینجی مرچ سیاه یک دو قاشق، یعنی اره دو قاشق کافیه. دیگه نمک شی کم زیاد باشه خوش مزه میده. یک، ای دو، ای سه، ای چهار، ایا چهار نیم، چرا که مساله خودشم نمک داره. ای چاپس مساله. بله دوستان، ایم شد. ایره خوب میکس کنید تا مساله میکس شنه امرایشان. دیگه از او بعد شما رو نشان میدیم که گوشت را چی رقمی داخل از این مساله می‌زنیم. دیگه ای کسته کباب چاپس یا می شانه گوسفند یا شولدر است. اینه گرفتم اینجی بسیار خوب نازک نازک قاش یا پیس کده ایره، دست درد نکنه. بس ایره داخل ازی ایته کده اینجی خوب سیه بیلنو ره. بعد ایته نشه که ایرم پورته کنین تا که او میده میده شنه یا خراب شنه. مثل که امیتر است امیتر بیلین. دوستایی که مساله می‌زنین، تقریبا 5 ساعت یا 6 ساعت مساله زده باید بومنه. دانچه را آخر اینتر پلاستیک کور کنه آدم، بله یک جای تا که اخته شنه. دیگه ایرم که اینجی میلین ایتر، زیاد تید باد نیلین، بله یک دیگه خوب سمسه بیلین که امو آب یک دیگه خور جذب کنه، آب پیاز و سیر را، تا که خوب سه اخته شنه. دیگه جان مستین. بلده چاپس کباب کسته یک از این چارکول یا زغال استفاده می‌تونین که گیرو داغ میشه. یک اینزی که د نام ایزی لایت هسته. ایزی لایت بسیار آسان داغ میشه، مثل اوره لین د وطن که اوره یک چوبای کته، ای اوره شی، ای چوی کته شی، همو فکر کن. بس ای بسیار آسان داغ میشه. اینی را قنجغه خود داغ منه. اینا کمرمین قوق نشان بدین اینجی. اینی قوق است که قوق شی باید اینمی رقم قوق شنه. دیگه اگر جای کباب یا باربیکیو ازی والا که داشتین بسیار خوب است، آوار شنه. ای از این خاطر ما از این رقم زغال استفاده نی، بلده ای زغال بسیار زورتویه. خو اینا کویله یا سنگ لیه، زغال سنگیه. ای بسیار دیر موره. چاپس کسته ای تر استه که چاپس استو ره گیرو پخته میشه، کم سخت جان است نه. ای که گرم آمد بله شی کباب رو بیلید. اینالی ما بلده شی یک لحظه بعد کباب رو میلیم. ایرا اینمی رقم باید قدی دیس خو بیلی که خوب امو رقم باثبوت بایه نه. اگر ایتر پورتاو کنی کیل کوز او صحیح نیه. امو آر کار دمو رقم شی مزه میدیه. ایر خو مطلب گرفتین نه؟ آره، همی ایرانیا یک مثال می‌زنن، میگه آقا کار بیزار ده کاردانش، یعنی که او دانی آمد، بیا دانی، دانی آمد، دانی. How are you? ها، اینجی. شاعر چی گفته؟ ای خدا یاری شاعر. موگه کباب باشد و می باشد تو باشی، صدا و سور و نی باشد تو باشی. آخ بخوانم شعرهای عاشقانه، صدا در سور و لی باشد تو باشی. صدا در سور و لی باشد تو باشی، به دستم جام می باشد تو باشی. اگر رفتم از این دنیای فانی، به قبرم خاک و لی باشد تو باشی. اگر رفتم از این دنیای فانی، به قبرم خاک و لی باشد تو باشی. اگر من بدم خیلی گناهکار، سوټه و گورزی وی باشد تو باشی. البته شعر از یاسین جان ناصریه، شعر کم بالا پایین خواندیم دیگه، شاعر دیگه، د جیگر نفس. دوستا، چاپس کباب کسته د بین کبابا کسته کینگ کبابه، یعنی که حرف اول را د مابین کبابا چاپس می‌زنه. بسیار مزه‌داره و بسیار خوشخور است. ای یک نفر می‌تونه که 1 کیلو ازی ره بسیار در راحتی تایبنی کنه. هر کس اگر میمون از ما شد از یوتیوبرا یا کدام دوستا فرمایش کنه، ما بلده شی اینمی رقم کباب جور نم، میمان می‌کنم یک شو به خانه. یک شب تو را میمان کنم، تا جان و دل قربان کنم، جای سری چشمان کنم. جان جان، از من چرا رنجیده ای؟ یک نفر کامنت کده بود که بلده دنیا شعر خواندی، بلده از ما چرا نخواندی؟ گوش کو شاعر چی موگه. هی خدا یارت. موگه کلو نوربن بی مثال مینا، 2 سال کمتر از ما سال مینا. مغول و خنتما و قد کشیده، امسال بهتر از پارسال مینا. شدم عاشق چشمانی قشنگ شی، عجب دختری بی مثال مینا. زی دست گویگره مردم عاقل، نمیتنم گرفته احوال مینا. چادر گلابی دادم نشانی، کدم زو همیشه خیال مینا. هی خدا یارت، مطلب بیگر دیوانه بنگ می‌زنه. کبابم شد بالاخره ریڈی. دیگه دختر حاجی دست درد نکنه، چی یک سلاد جور کده. از او پیش که ما در بابت ازی خورده گپ بزنم، بیا که تیست کنم چطور امده. بعضی گپا را ما دارم در بابت ازی. ویدیو را تا آخر بیننده باشین. Alright. واو. Mamma mia. بسیار عالی، بسیار زیاد مزه‌دار واقعا. ایره گفته بودم مگر یک 4 ساعت یا 5 ساعت پیش مساله دین که یخته شنه. پیشنه دفعه ما خود چیز خورده بودم، ماهی. یک نفر کامنت کدد که وقتی نان خوردو، نان مخوریم گرد دان پاک کو. امو زود ده یاد اومد. هر کامنت خوانده میشه، چاهے نگاتیو باشه یا پوزیتیو باشه. اینالی پیش میشته، ما مگه اشکمبو آدم، تمام گپ زیدن مه زیاد مرفت. ایره اگر زیادتر قد نانی خشک زیاد بگیری هم خوب نیه، کوری آدم را زیاد کټنه نه. این می‌تونین قد سلاد کم هم، یعنی کم، ضرور نیه یک کاسه بخورین. سلاد برین. این سلاد، چکنی، چکنی دیگه او دل شیم خوردیم نخوردیم. اگر اینی ره ما قنجغه دو دنه نان ثابت بخورم نه، of course کوری آدم پیش مایه دیگه. البته دوستا، کسایی که رژیم میگره یا ڈایت مونه نه، او اینتر بسیار دل شی تر اگو گوشت سرخ کده یا اینی تر کباب میخوایه. بسیار خوب موشه که بعد از 15 روز یا 20 روز یک امی تر کباب یا اگو گرده سرخ کنه بخوره یا جگر سرخ کده بخوره، تا د آزرگی او را قوبار موگه که آدم بسیار دل آدم گوشتای سرخ کده میخوایه. معلوم نیه د دری و پشتو او را چی موگه، تا که اروا آدم را کم پس ده دیگه. اگو کس که مثل از من لیم اشکمبو باشه، او زیاد دل شی ازی چیزا میخوایه. ما خودم که 15-20 روز فول ڈایت مونم، ما د سال 6 ماه ضرور ڈایت مونم دیگه. یعنی کباب را که ما نوش جان نم دیگه، تا 20 روز دیگه یا 25 روز دیگه ما هیچ گوشت گوسپند نمیخورم، بخاطر اینی گوشت گوسپند یعنی تا 24 ساعت را منحصر شی د باڈی آدم یا د جان آدم استه. کسایی اگر زیاد بلڈ پرشر داشته شه یا کلسترول بالا داشته شه، ازی بسیار کم بخوره دیگه. ای بود ویدیونی امروزنی از مو. اگر شمو ویدیو از ما خوش شمو، فقط کافیه که بلده حمایت از ما ویدیو را لایک کن، د پای ویدیو کامنت بدین که نکست تایم ما قسم کیکره کدم نه، تا ولی نخوردم کیکره کدم دیگه. از ای خاطر که ما غدر پخته کدم، اونجا بخی دود شی مر گرفت، از او خاطر نخورده سیر شدم. موگه اشپز از ای بوی شی سیره. نکست تایم ما بلده شیم چیز خیلی پخته کنم دیگه. جانم استین، به جگر شیم. نه بس.